بابا او مٺڙا بابا او ٻوڙا بابا بابا منهنجي ڳالهه ٻڌ نه ته ڪن ۾ اهڙو چڪ هڻندومانء ڦٽ ڇٽي ويندئي ڪن ڪونه ڇٽندئي چمچن جي دعا سان. ڇا آهي؟ ڇا تي کڻي مٿي ۾ سور وڌو اٿئي؟ بابا کٽ تي چمچن جي دعا سان. چوين ڇا ٿو؟ ڪهڙا اچي مسئلا ٻڌا اٿئي؟ ڪهڙو اچي سٽ ٻڌو اٿئي ڀلا ٻڌاء نه. بابا مٺڙو بابو آهين منهنجي سدوري سان شادي ڪراء بابا. بابا ڏس هي ڪارا وار اڇا ٿيڻ شروع ٿي ويا آهن چمچن جي دعا سان مان به پراڻو ٿي ويو آهيان. اري وساري ڇڏ هن ممڙيء کي. ڪا نه ٿي کپي اها اسان کي سدوري نڀاڳي ڏسان. مون کي ته کپي ٿي نه اها سدوري. مون کي بابا شادي ڪرڻي آ ۽ ننڍڙا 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 ٻچڙا پيدا ڪرڻا آهن گلاب جا گلڙا توکي ڏاڏو ڏاڏو چوندئي ڏاڏا تڳيا ڏاڏا تڳيا ڏس عزت ٿيندئي نه بابا چمچن جي دعا سان ماڻهو به چوندئي سڀ ڇورا انهي جا آهن وارث جا. هن لت هڻائي انٽرا ڪڍي وجهان. ڄمي توکان ڌورو ڪونه ٿو. ڏسي پٽ پٽ ٿو ڄڻي. ڪالهه چيم ته بابا جيڪو کير پيو آ ان کي ڄمائي ڌورو ٺاهيس اهو خراب ٿي ويو ڪئي ها. بابا بابا مون کي پرڻائي. مون کي اڇي مسيت جو قسم آ جنهن جو مولوي سڪندر شاهه آهي. هڪ نالي بندوق ۾ 50 ڪارتوس وجهندس. اچي مٿان خودڪش حملو ڪندومانء. پوء رانڀاٽ سڄو ڳوٺ ٻڌندوئي سڄو ڳوٺ چمچن جي دعا سان ائين ڏٺو اٿئي ڇا؟ مريم، گورو کي ڌڪ ڪيئن لڳا؟ هان؟ ادا تڳيا، پرون ۽ سلطان ٻئي اسان سان وڙهيا آهن. نه بابا پرو ناهي وڙهيو، پروء ته اسان کي ڇڏايو آ. اهو ڇورو مري ويو يا اڃا جيئرو آ؟ ادا تڳيا، سلطانڙو اڃا جيئرو آ. هاڻي ڪونه بچندو. اهي ڇوري کي اها جرئت ڪيئن ٿي جو گوهر کي ڌڪ هڻي ويو. اٿو. اندران مون واري اها خانداني بندوق ته کڻي آ. هڪڙي ئي ڌڪ سان آنڊرا ته ڪڍانس، چين چين ڪندو وڃي، چين چين. اٿ، رت مون ويهه ته پنهنجي بندوق سان پاڻ کي نه ماري وجهين. اٿ ريام. ادا، تون به کڻي ڇڏ، هو به زخمي آ. هو ڀلي زخمي ڇو نه هجي، پوء به وڙهندوسانس ته جيئن ڪو به اسان جو ڳوٺاڻو اسان جي سامهون ڪنڌ کڻي نه هلي. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.